تہاݙے تے میݙے آقا سید المرسلین، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی جیڑھے ویلے ولادت تھئی ہے، سیدہ آمنہ پاک رضی اللہ عنہا فرمینن، میݙے مکان دا دروازہ بند ہا۔ توجہ ہے نا، جیڑھے ویلے ٻچہ ڄمے، عورت کلہے کوٹھے اچ ہوندی ہے، ایویں نا؟ جناب والا بند کمرہ، آپ فرمینن، میݙے جسم اطہر دے وچوں محمد عربی دا نور ظاہر تھئے۔ جیڑھے ویلے حضور دا نور ظاہر تھئے، آپ فرمینن، سرکار دا نور جو ظاہر تھئے، میݙا کمرہ جیڑھا بند ہا مکے شہر دے اندر، آپ فرمینن، بند کمرے دے وچ رہ تے میں آمنہ شام دے محلات کوں چمکدا ہویا ݙٹھا ہے۔ ڈھلی ڈھلی سبحان اللہ آئی ہے۔ توجہ کرو جناب والا، میں آکھے بند کوٹھے دے اندر آمنہ دے لال پہلی پہلی واری آپ دنیا چ آئن، آندے ہوئے آپ دا نور جو نکلے، جناب والا، صرف کمرہ ہی نہیں چمکیا۔ توجہ کرو، اے مکہ جیڑھا ہے، کیوں ملک شام کتنا پرے ہے؟ ہزاراں میل۔ لیکن توجہ کرو، حضور دی ماں سیدہ آمنہ پاک فرمینن کہ کمرہ وی بند ہئی۔ جاڳدے پئے وے نا؟ کمرہ بند۔ تے جناب، حضور دے نور کوں کمرہ نہیں روک سڳیا، کمرے دی دیوار نہیں روک سڳی، جناب، وچ رستے چ آوݨ والے پہاڑ نہیں روک سڳے، درخت نہیں روک سڳے۔ حضور دے نور دی روشنی شام دے محلات دے اُتے پئی ہے۔ آکھو سبحان اللہ۔ ہݨ جناب، شام دے محلات دے اُتے ہک پاسے حضور دے نور دی روشنی پئی ہے، شام دے محلات چمکݨ لڳ ڳئن، تے ݙوجھے پاسے توجہ کرو، حضور دی والدہ سیدہ آمنہ پاک رضی اللہ عنہا، اتھوں نور شام دے محلات تک ڳئے، اتھوں حضور دی اماں دی نگاہ وی شام دے محلات تک لڳی ڳئی ہے۔ ہݨ توجہ کرو جناب والا، جݙاں سرکار آندے ہوئے اتنی کرم نوازی فرما سڳدن، اماں دے اندھارے کوٹھے کوں روشن فرما سڳدن، شام دے محلات کوں بند کوٹھے اچ ٻہہ تے ݙیکھ سڳدن، جیڑھے مصطفیٰ دی ماں دے اندر ݙیکھݨ دے وچ، نگاہ دے وچ اتنا کمال ہے، او محمد دی اپݨی نگاہ دا کتنا کمال ہوسی۔ جناب والا، میں ہک، چونکہ پہلے میں عرض کیتا ہے جو اے ایسا موضوع ہے جو سبحان اللہ ہے۔ تریجھی ڳالھ ہی، چلو اشارتاً صرف کر اڳوں اڳاں چلدے ہیں۔ ہک ڳالھ صرف ݙیکھو نا، بی بی سیدہ حضرت حلیمہ سعدیہ رضی اللہ عنہا، واقعہ سݨیا ہوسی، جیڑھلے آپ حضور کوں چا تے اپݨے گھر ڳئن نا، حضرت حلیمہ سعدیہ پاک رضی اللہ عنہا، آپ جیڑھے ویلے رات دا اپݨی جھوپڑی دے وچ حضور کوں لٹیندیاں ہن نا، کجھ ݙینہہ، ہک ݙینہہ گزریا، ݙو ݙینہہ گزرے، چار ݙینہہ گزرے، 10 ݙینہہ گزرے، محلے والے، وستی والے کٹھے تھی تے آ ڳئے، آکھݨ لڳے، حلیمہ، توں ایݙی غریب ہاویں، تیݙے گھر ݙیوے دا تیل نہ لبھدا، اڄ کئی ݙینہہ تھی ڳئے اساں ݙیہدے پئے ہیں، اساں تاں ٻلیندے ہیں ضرورت دے ویلے ݙیوا، پر حلیمہ، تیݙے کول کتھوں مݙی آ ڳئی ہے جو ساری ساری رات ݙیوے ٻال تے رکھدی ہیں؟ جاڳدے پئے وے نا؟ آکھے، حلیمہ، کتھوں پیسہ آیا ای؟ ساری رات ݙیوے ٻال تے رکھدی ہیں۔ حلیمہ سعدیہ جݙاں سݨیا نا، او آکھیا، کملیو، میں اونویں غریب ہاں، میں تاں ݙیوا نہیں ٻلیندی۔ آکھے، ول روشنی کتھوں آندی ہے؟ فرمایا، ہک تبدیلی آئی ہے بس، جݙݨ دا میں لال محمد عربی صاحب کمال کوں گھن تے آئی ہاں، میری جھوپڑی نور علیٰ نور تھی ڳئی ہے۔ او آکھیا، میں ݙیوا نہیں ٻلیندی، مگر مصطفیٰ دے چہرہ والضحیٰ دے وچوں جیڑھا نور نکلدے، اے ایویں نظردے جیویں ݙیوا ٻلدا پیا ہووے۔ اللہ اکبر۔ جناب والا، ڳالھ پئے کریندے ہن، حضور کوں معراج اللہ کرائے 27 دی رات، اندھاری رات۔ تے میں اے دلیلاں ݙتین ترائے تہاکوں جو سرکار واسطے نہ ݙینہہ ہووݨا ضروری ہے، نہ 14ویں دی رات ضروری ہے۔ مصطفیٰ اگر 27 دی رات کوں وی ونڄے، ہر شے مصطفیٰ واسطے روشن تھی ویندی ہے۔ حضور ڳئن جناب والا مسجد اقصیٰ اچ، پچھلے جمعے میں عرض کیتا ہا، توجہ ہے نا؟ مسجد اقصیٰ اچ ڳئن، براق ہئی، اوندے اتے 2,10,000 فرشتہ حضور دی ذات دے اتے درود پڑھدا ڳئے تے سرکار کوں دولہا بݨا تے مسجد اقصیٰ اچ گھن ڳئے۔ جیڑھے ویلے جناب والا مسجد اقصیٰ اچ حضور ڳئن، اے وی سݨوایا ہئی جو ملاقات امامت نبیاں دی۔ تے میں اتھ کر اے نکتہ عرض کرینداں جو میں پچھلے جمعے عرض کیتا ہا کہ اللہ نے حضور کوں سیر کرائی کتھوں؟ فرمایا، من المسجد الحرام إلى المسجد الأقصى۔ فرمایا، مسجد حرام کنوں گھن تے مسجد اقصیٰ تک میں اپݨے مصطفیٰ کوں سیر کرائی ہے۔ اور میں آکھیا، اللہ، جیڑھے ونڄݨا ہی اسماناں تے گھن تے ہا حضور کوں، تے اے 2 مہینے دا سفر جیڑھا ہا پیدل دا، ان حضور کوں کیوں گھن ڳئے مسجد حرام کنوں مسجد اقصیٰ؟ توجہ کرو، بڑے عظیم ہک ݙو ڳالھیں اتھائیں میں عرض کریساں۔ رب العالمین نے فرمایا، ایں واسطے حضور کوں مسجد حرام کعبہ شریف کنوں گھن تے قبلہ اول مسجد اقصیٰ دی سیر ایں واسطے کرائی ہے۔ فرمایا، یہودی آہدے ہن ساݙے نبی شان والے، اساں وی شان والے۔ عیسائی آہدے ہن اساں وی شان والے، ساݙے نبی وی۔ ٻاہروں والے تاں اونویں غیر حاضر ہن، اندروں والے ہی غیر حاضر بیٹھے ہوئے ہیں۔ فرمایا جناب، یہودی عیسائی آہدن اساں شان والے، ساݙے نبی وی شان والے۔ رب العالمین نے فرمایا، اڄ محمد دی عظمت ݙکھاوݨ دا ویلا آ ڳئے۔ معراج دی رات اچ حضور کوں معراج کراوݨ دی ہک حکمت ایہو ہئی جو اللہ سارے جہان کوں ݙساوݨا چاہندا۔ فرمایا، یہودیو، عیسائیو، مسلمانو، ساری دنیا دے لوگو، ݙیکھ گھنو، اگر میں اپݨے محمد کوں پیدا نہ کریندا تاں اللہ کریم فرمایا، میں اپݨا رب ہووݨا وی ظاہر نہ فرمیندا۔ تے ول حضور کوں جیڑھلے گھن ڳئے، تساں اندازہ کرو، اللہ نے 1,24,000 نبیاں کوں، توجہ نال ہک واری آکھو تے سبحان اللہ۔ اللہ فرمایا، جیڑھے نبی اپݨے مزارات وچ، قبراں دے وچ ہیوے، تساں وی ٻاہر آوو۔ جیڑھے نبی اسماناں دے وچ ہیوے، تساں وی مسجد اقصیٰ وچ آوو۔ یار، کیا سبحان اللہ دا مقام ہے، سمجھ آئی ہے کہ نہیں؟ ݙیکھو نا بھائی، جیڑھے چلے ڳئے، ݙیکھو نا، حضور دی شان تاں اے ہے بھائی، مولوی ہے، میں ہاں، تساں ایویں، آپاں جمعہ تاں تھیسی جو مسیت وچ آؤں، ایویں ہے نا؟ جیڑھے ہائیں، میں پچھداں، جیڑھے اپݨے رشتہ دار، والدین، بھیݨیں، بھرا، مسلمان اتھوں فوت تھی تے دنیا وچ چلے ڳئے، کیا خیال ہے، انہاں دے اتے ہے جمعہ فرض؟ ٻولو تاں سہی، کائنی نا؟ تے میں آہداں نبی جیڑھے دنیا چ چلے ڳئے ہن، کیا لوڑ ہئی سݙݨ دی؟ جیڑھے کھڑے ہن پچھوں یہودی عیسائی، اللہ انہاں کوں چا ݙکھاوے ہا۔ فرمایا نا، جیویں میں اعلیٰ ہاں، میݙا محمد وی اعلیٰ ہے، تے مصطفیٰ دی شان وی اونویں اعلیٰ ہے۔ ایں واسطے فرمایا، جیڑھے قبراں اچ نبی ہیوے، تساں وی آوو، جیڑھے اسماناں دے اتے ہیوے، تساں وی آوو، تے جیڑھے نبی جنت اچ ہن، ہک نبی اوہی ہا، سمجھ ہے نا؟ اے وقت نہیں، میں انشاءاللہ عرض کریندا، او جنت دی سیر تے ڳئے نا، انہاں آکھیا، میں تاں ہݨ واپس ہی نہیں ویندا۔ ول ڳالھ بڑی چس آلی ہے، ایمان نال ہے۔ ہک نبی کوں اللہ وعدہ کیتا، سیر کراوݨ واسطے بھیجا، جݙوں جنت اچ ڳئے نا، اوندے مزے ݙٹھے۔ جبریل آکھیا، آؤ سہی ہݨ ڄلوں۔ انہاں آکھیا، نا، میں تاں نہیں آندا۔ آکھے، کیوں؟ آکھے، اللہ دا وعدہ ہے کہ میں جیکوں جنت اچ داخل کرینداں، أولئك أصحاب الجنة هم فيها خالدون۔ فرمایا، جیکوں اللہ ہک واری جنت اچ بھیجیندے، واپس نہیں کڈھیندا، تے میں جنت اچ آ ڳیاں۔ توجہ ہے؟ اے نبیاں دے راز وی سبحان اللہ ہے۔ میں پیا عرض کرینداں ہامی جناب، اللہ فرمایا، جنت والے وی آوو، آسماناں والے وی آوو، زمین قبراں والے وی آوو، آ تے میرے مصطفیٰ دا استقبال کرو۔ آ ڳئے۔ اڄاں تئیں کہیں یہودی عیسائی کوں پتہ نہیں لڳا، لیکن جیڑھلے اذان تکبیر پڑھی ڳئی ہے نا، اوں ویلے ہر نبی ہک ٻئے دی طرف ݙٹھے جو ہݨ امام کون بݨسی۔ جبریل نے حضور دا ہتھ پکڑے اور مصلے تے کھڑا کر تے آکھے، یا رسول اللہ، کملی والیا، اڄ کون ہے جیڑھا تیں محمد دے ہوندے امامت کراوے؟ اور آپ نے کیا فرمایا ہے؟ فرمایا، کنت امام النبیین۔ فرمایا، اللہ میکوں نبیاں دا امام بݨایا ہے۔ سارے نبیاں اپݨے اپݨے دور دے لوگاں کوں نماز پڑھائی ہے، پر محمد تیری عظمت توں صدقے، فرمایا، کنت امام النبیین۔ فرمایا، اللہ، میں محمد واسطے اڳلے سارے نبیاں کوں زندہ کیتا ہے، قبراں دے وچوں کڈھے، آسماناں توں زمین دے اُتے سݙے، اتے میں محمد کوں سارے نبیاں دا امام ہووݨ دا شرف عطا فرمایا ہے۔ اور آپ نے یہ بھی فرمایا، کنت امام النبیین و خطیبہم، فرمایا، میں سارے نبیاں دا بھی امام ہاں، اتے سارے نبیاں دا بھی میں محمد خطیب ہاں۔ ہݨ جناب توجہ کرو، اے بھی ول اچی سبحان اللہ آکھو، ٻاہر والے بھی رلے۔ میں بڑی عظیم ڳالھ پیا کرینا۔ ݙیکھو، ہݨ بھی کمال والی ڳالھ آئی۔ بھائی، رات دا حصہ، معراج عشاء توں بعد، جاڳدے پئے وے؟ میں جیڑھی ڳالھ کرنا، توجہ کریسو نا۔ معراج عشاء توں بعد، رات 27 دی، لوگ ستے پئن۔ مثلاً میں مثال ݙیندا، اے اپݨی مسجد مثال ݙیندے ہاں، اے مسجد اقصیٰ ہے۔ عشاء توں بعد جیویں آپاں تالے لا ݙیندے ہیں، اوں دور وچ تالے لڳدے ہن، مسجد بند تھیندی ہے۔ تے رات دا عشاء توں بعد کوئی بندہ آوے مسیت وچ پھر ٹر تے لڳا ونڄے، میں پچھداں، کہیں کوں، نال والے گھر والے کوں، مولوی کوں پتہ ہی نہ لڳسی۔ ٹھیک ہے، اوں ویلے بھی ایویں تھئے، نبی آئن راتوں رات، نماز پڑھی ہے، ملاقات تھئی ہے، سب کجھ تھی ڳئے، سویر آئی تاں اونویں مسجد آئی، کہیں کوں پتہ نہیں لڳا، جاڳدے پئے وے۔ لیکن اللہ، میں آکھیا اللہ جیڑھا ݙکھاوݨا یہودیاں کوں ہئی، عیسائیاں کوں ݙکھاوݨا ہا، او تاں وچ ہن کائنا، ہن تاں نبی جیڑھے انکار ہی نہ کریندے۔ جاڳدے پئے وے؟ تے ول سمجھ کیویں آسی مسئلہ؟ اللہ فرمایا، میں ساریاں چیزاں دے علاج فرما چھوڑین۔ کیا نشانی ہے؟ توجہ کرو، اے ہک عظیم واقعہ تہاݙی نذر پیش پیا کرینا، تے ایہو انشاءاللہ امید ہے جو آخری ٹائم تھیوݨ والا ہے۔ ہک واری آکھو چا سبحان اللہ، تے میں او واقعہ عرض کراں۔ مسجد جیڑھی ہے نا، اوہا رات جیڑھی آئی ہے رات، معراج والی رات، جیڑھی اپݨے کول ہی رات لنگھ ڳئی ہے، اڄ والی 27 دی رات۔ حضور توجہ کرو، عشاء دی نماز پڑھ تے مسجد دا خادم جیڑھا ہے، اے ڳالھ کیویں پتہ لڳی ہے؟ نجاشی بادشاہ دے کول جیڑھے ویلے حضور دے غلام ڳئے ہن، جاڳدے پئے وے؟ اٹھ کے اوں پچھیا، نجاشی، اے ݙسو جو تہاݙا جیڑھا نبی ہے، مسلمانو، اے ݙسو جو او نبی کیہو سواں ہے؟ اوندے نال غریب لوگ ہن، امیر ہن، انہاں دی تعداد ودھدی پئی ہے، گھٹدی پئی ہے، سچے لوگ ہن، کوڑے ہن، کیویں معاملہ ہے ݙسو۔ توجہ کریسو، اتھائیں کر حضور دے غلاماں دے وچوں ہک ݙسیا جو میاں ایویں وی ڳالھ ہے جو اساݙے نبی کوں معراج وی تھئی ہے۔ اپݨے موضوع والی ڳالھ کرینا۔ اوں ویلے اوں بادشاہ کوں ہک بندے تصدیق کیتی۔ اوں آکھیا، واقعی بادشاہ، مسلمان جیڑھی اے ڳالھ آہدے پئن نا معراج آلی، اے سچی ہے۔ اوں آکھیا، کیویں؟ اوں آکھیا، ایویں تھئے۔ ایں ڳالھ کوں علماء نے اپݨے کتاباں وچ، حدیث دے، تفسیر دے کتاباں وچ بیان کیتا ہے کہ جناب، انہاں آکھیا، بادشاہ، ڳالھ اے ہئی جو جݙاں اے رات آئی ہے نا، جیڑھی رات مسلمان آہدے پئن 27 رجب والی رات، جݙاں اے رات آئی ہے، مسجد دے مؤذن مسجد دا وݙا دروازہ ٻاہر والا بند کرݨ دی کوشش کیتی ہے۔ ساکوں ہی پتہ نہ لڳیا، جاڳدے پئے وے کوئی نہ۔ لیکن مسجد دا مؤذن ایں دروازہ بند کرݨ واسطے دروازے دا ہک پاسا پکڑ تے بند کیتے، او ہلیا ہی نہیں۔ ہیں؟ بھائی، ݙوہیں پاسے بند تھیون تاں دروازہ پورا بند تھیندے نا، دروازہ ہلیا ہی نہیں۔ اے بندہ رات دا ڳئے، ٻئے بندے گھر آلیاں کوں سݙیسی، او یار آؤ، مسیت دا دروازہ نہیں بند تھیندا۔ آہدے پنج ست بندیاں کوں کٹھا کیتے سی، پنجاں ستاں رل تے زور لائے تے مسجد دا دروازہ بند نہیں تھیا۔ انہاں آکھیا، یارو، فلاݨا مستری رہندے، اوں کوں سݙو۔ مستری دے کول ہی ڳئے۔ رب دی قدرت توں صدقے، رب العالمین نے فرمایا ہے، فعال لما یرید۔ فرمایا، میں اللہ جیڑھی ڳالھ دا ارادہ کر گھناں، فرمایا، اوں ارادے کنوں دنیا دی کوئی طاقت میں اللہ کوں روک نہیں سڳدی۔ ہݨ مستری دے کول آ، یار دروازہ بند نہیں تھیندا، یار ذری ٹھیک کر ݙے۔ مستری آکھیا، یار میں تھکیا ہویا آیاں ہیں کم توں، ہݨ سویرے ٹھیک کریسوں۔ کھلا رہوے خیر ہے۔ او بندے آہدن سویر تھئی ہے نا، جیڑھے ویلے اساں ڳئے ہیں، او مسجد دے دروازے کوں جو اساں ایویں ہتھ لائے، ہتھ نال بند تھیا ڳئے۔ جیڑھا رات 10 بندیاں رل تے زور لائے، بند نہیں تھیا۔ انہاں آکھیا، یار معاملہ تے ݙیکھوں۔ ول ݙیکھن تاں تہاکوں جیڑھا پچھاں ڳالھ سݨ آئے وے کہ معراج دی رات ہک پتھر دے نال، جیندے نال براق ٻدھی ڳئی ہئی، جاڳدے پئے وے؟ براق ٻدھݨ دی ہک وجہ ایہا ہئی، براق بھڄدا نا، جبریل ونڄ تے نا پتھر دے اتے ایویں اپݨی انگل رکھی ہے، ایویں۔ بس انگل رکھی ہے تے پتھر دے وچ سوراخ تھیا ڳئے، ہیں؟ اتھ براق دے پیراں دا نشان لڳا۔ انہاں آکھیا، یار، اے کیا معاملہ ہے؟ ول دنیا پچھیا ہک ٻئے کنوں، اے کیا معاملہ ہے؟ انہاں آکھیا، یار، اڄ رات جیڑھی گزری ہے، اڄ رات حضور کوں اللہ معراج کرائی ہے، اتے سارے نبیاں کوں اللہ اتھائیں سݙے۔ مصطفیٰ نے 1.25 لکھ نبیاں کوں نماز پڑھا تے اپݨے مقتدی ہووݨ دا اعزاز عطا فرمایا ہے۔ پتہ لڳا، اللہ اے ݙسایا، یہودیو تساں ہی سݨ گھنو، عیسائیو تساں ہی سݨ گھنو، تساں تاں تساں رہ ڳئے ہوئے، میں خدا اے مسئلہ ݙسایا ہے جو میرا محمد وی اعلیٰ شان والا ہے، تہاݙے نبی عیسیٰ علیہ السلام کنوں، حضرت موسیٰ علیہ السلام کنوں میرا محمد شان والا ہے۔ اے مقتدی ہن، محمد امام ہے انہاں دا ہے۔ اللہ اکبر کبیرا۔ جناب والا، میں پیا عرض کرینا ہامی، ول جیڑھی معراج دی رات ہئی نا، مسجد اقصیٰ جیڑھی ہے، ݙیکھو نا، ایمان نال اے ایہو سویں مسجد ہے کہ اللہ نے ایں مسجد دا شان ٻہوں بلند فرمایا ہے۔ ݙیکھو نا، ترائے مسجداں جیڑھیاں ہن شان آلیاں ہن، ہک مسجد اقصیٰ، ہک مسجد نبوی، ہک مسجد حرام۔ اے ترائے مسجداں کائنات وچ سب توں زیادہ شان آلیاں ہن۔ ٹھیک ہے؟ اتے ول ایمان نال اے مسجد اقصیٰ قبلہ اول ہے۔ جاڳدے پئے وے؟ توجہ ݙیکھو، اللہ 1,24,000 نبی بھیڄن تے سارے نبیاں، جے ذوق نال جلدی جلدی آکھو تے سبحان اللہ، تے میں ہک عظیم ڳالھ سݨا ݙیواں۔ ݙیکھو، مسجد اپݨا اقصیٰ، 1,24,000 نبی ہوں پاسے منہ کر تے، یا ہوں مسجد دے وچ کھڑ تے، یا ہوں مسجد والے پاسے منہ کر تے نماز پڑھائی ہے۔ خود تہاݙے تے میرے نبی وی 17 مہینے، کتنے؟ تقریباً 1.5 سال حضور وی انہائیں منہ کر تے نماز پڑھائی ہے، جیندی زندہ مثال جیڑھے بندے عمرے تے ڳئے وے یا حج تے مدینے پاک ڳئے ہوسو، ہک مسجد ہے جیندا ناں ہے مسجد قبلتین۔ ٹھیک ہے نا بھائی؟ حضور ہک ݙینہہ نماز پڑھدے پئے ہن، واقعہ انشاءاللہ جݙاں موقع ہوسی عرض کریسوں، لیکن اڄ میں صرف اتنا ݙسینا کہ حضور نے ایویں اللہ اکبر کر تے نماز پڑھائی ہے، مسجد اقصیٰ در منہ کر تے۔ دل وچ خیال آئے حضور دے جو یار، 1,24,000 نبی انہائیں منہ کر تے نماز پڑھی ہے، تے میں مصطفیٰ تھی تے میں انہائیں منہ کر تے پڑھاں، ول میری شان دا تاں پتہ کائنا لڳسی۔ جاڳدے پئے وے؟ اے دل وچ خیال آئے۔ رب العالمین نے اعلان فرمایا، میرا پیارا محمد صلی اللہ علیہ وسلم، فول وجهك شطر المسجد الحرام۔ فرمایا، جیڑھا تیکوں پسند ہے، قبلة ترضاها، اے وی لفظ ہن قرآن دے۔ فرمایا، میرا محمد، جیڑھی مسجد کوں توں قبلہ ہووݨا پسند کریندیں، فرمایا، منہ موڑنا اوں پاسے تیݙا کم ہے، اتے اوں مسجد کوں قبلہ بݨاوݨا میں رب العالمین دا کم ہے۔ ہݨ توجہ، او ہکا نماز ہے، علماء بیان کیتے، عصر دی نماز ہے۔ توجہ ہے، حضور ایویں ݙو رکعتاں ہن منہ کر تے پڑھیندے کھڑے ہن تے ول ݙو ہن پچھاں منہ چا کیتے نے۔ ہݨ میں صرف اتنا ݙسینا، ہک ڳالھ آخری، چونکہ ٹائم تھی ڳئے، میں خلاصہ کلام اے ݙینا۔ ہݨ 1,24,000 نبی مسجد اقصیٰ آلے پاسے یا ہوندے وچ کھڑ تے نماز، ٻولو، پڑھائی ہے۔ ہݨ میں توجہ نال نکتہ جیڑھا ݙیندا پیا حضور دی عظمت دا، ان 1,24,000 منہ کر تے یا وچ کھڑ تے نماز پڑھائی ہے، پر جیڑھے کعبے کوں حضور قبلہ بݨائے، کلے محمد ہیں پاسے نماز پڑھائی ہے۔ جاڳدے پئے وے؟ ہیں دے وچ پڑھائی ہے تے انہائیں منہ کر تے پڑھائی ہے۔ ݙیکھو شان اللہ کتنا ݙتے۔ فرمایا جیڑھا مسجد اقصیٰ اچ پڑھسی، 10,000 نماز دا ثواب ہے۔ جاڳدے پئے وے؟ جن 1.25 لکھ منہ کر تے نماز پڑھی ہے، فرمایا 10,000 نماز دا ثواب ہے۔ تے جن میرے کلے محمد منہ کر تے نماز پڑھائی ہے، فرمایا ہک نماز دے اتے 1,00,000 نماز دا ثواب ہے۔ توجہ ہے؟ جیویں نماز اچ فرق ہے، ایویں محمد تے باقی نبیاں دی عظمت تے شان اچ فرق ہے۔ اللہ پاک قبول فرماوے، آمین۔